ياخشىمۇسىلەر، قوشنىلار؟ ياخشىمۇسىز، ماھىرە ئاكا ھازىر؟ ياخشى تۇردىڭىزمۇ؟ بۇ يوللار، بۇ دەرۋازىلار قاچان ئېچىلىدىكەن زادى؟ 18مىكى دېدۇق، 18 ئۆتۈپ كەتتى، 28چىسلا دەپ ئاڭلاپ خوش بولساق، 28مۇ ئۆتۈپ كەتتى. بۇ جىمجىت. داۋلىۋەرسە بولمايدۇ ئادەم. بۇ كۈننىڭ مۇشۇنداق ۋاقتىدا بىر چىقىپ پۇل تېپىپ، ئانچە-مۇنچە كۆمەر-پۆمەرلەرنى چۈشۈرۈۋالغۇيتتۇق. سوغۇقلار چۈشۈپ كېتىپ بارىدۇ. يا بىز بىر خىزمەتچىلەردەك بىر مۇقىم ئايلىقىمىز يوقكەن بىزنىڭ كىرىدىغان. يا بىر تۆت تەڭگە دىبارىمىز يوق، يېتىپ يېسە تاغمۇ توشمايدىكەن. ھازىر ھەممىمىز ئاشۇنداق بولۇپ قالدۇققۇ. ياپساراق بىر يوللار بىر ئېچىلىپ كەتكەن بولسا، بىر چىقىپ ئىش ۋاقتىمىزنى قىلىپ، قىشنىڭ غېمىنى قىلالىغۇيتتۇق. ئەتە-ئۆگۈن قىش كىرىپ كەتكەن سوغۇقتا نېمە ئىش بار قىلىدىغان؟ شۇڭا بىر يۇقىرى كادىرلار بىر ئويلىشىپ باققان بولساڭلار، بىر ئامال بولسا چاپسانراق بىر چىققان بولساق، بۇنداق بولۇۋەرسە ئادەم كېسەلدىن ئەمەس، ئاچلىقتىن ئۆلىدىغان ئوخشايدۇ. راست، ماھىرە كادىر، بۇ ئىشىك ئېچىلسا بولاتتى، بىزمۇ كۈنلۈك-كۈنلۈك تېپىپ يەۋاتقان. بىز ئېلىپ قويغان پۇللارمۇ تۈگىدى، سەيلەرمۇ تۈگىدى، ئۇنلارمۇ تۈگىدى. بىر بالام سىرتتا ئوقۇۋاتقان، ئۇنىڭغا تاماق پۇلىمۇ ئەۋەتەلمىدۇق، بەدەل پۇللىرىنىمۇ ئەۋەتمىگەن تېخى. ئۇنىغۇ يىچىڭ سەۋەبلىك توختىتىپ قويۇپ، ئۇنى كېچىكتۈردى. ئىش ئورنىدىنمۇ ئايرىلىپ قالدىم. بىز مۇشۇ كۈنلۈكنى تېپىپ يەۋاتقانلارغا ئۇۋال بولدى. مۇشۇ رەھبەرلىكنىڭكى مۇشۇنى بىر ئويلىشىپ، ئىشىكلەرنى بىر چاققانراق ئېچىۋەتكەن بولسا، بىر ئىش ئورۇنلارنى تېپىپ، ئورۇنلىشىپ، بىر غەملەردىن خالاس بولۇۋالغان بولساق، قىشلىق تەييارلىقنى قىلىۋالغان بولساق، مۇشۇنىڭ بىر شارائىت يارىتىپ بەرگەن بولسا، ئىش ئورۇنلىرى بىلەن تەمىنلەپ بولسا، ياخشى بولاتتى. تەس كۈندە قالدۇق. ھە، سالام قوشنىلار، قانداق ئەھۋالىڭلار؟ ياخشىمۇسىلەر؟ ياخشى تۇردۇڭلارمۇ؟ ھە، قوشنىلار، راست دەيسىلەر. ئاچتىن قىرىلىپ ئۆلمىدۇق، ئۇنىڭ بېرىسى بولاتتىمىز. ما نى بىر ئۆيلەر بار، ئەرلەر يوق. بىز ئايال كىشى ئۆز كۈچىمىزگە تايىنىپ جاھان كەچۈرۈۋاتىمىز. مانى ئويلىشىپ قويۇڭلار، كادىرلار. ھە، بەزى بىرلىرىڭلارنىڭ ئىسسىق بىنا ئۆيۈڭلار باردۇ. بىزدەك ما پىڭفاڭ ئۆيلەرنىڭ كۈنى تەس. بىز لېۋىمىزنى لېۋىمىزگە چىشلەپ، بار-يوقنى يەپ يېتىۋاتىمىز. كادىرلار، ئامال بولسا ما بىزنىڭ بىر تۇرمۇشىمىزنى بىر ئويلىشىپ قويغان بولساڭلار. خاپا بولماي، رەنجىمەي. خالتىلاپ ئالغان كۆمەرنىڭ بەرىكىتى يوقكەن. ئۆزىمىز كۆزىمىز بىلەن كۆرمىگەندىكىن ئۇ كۆمەرنىڭ گاڭ تاشكەن. ئالغان خالتا كۆمەرنىڭ مەشىنە ئىچىدىن تاش تېرىۋاتىمىز. قالايدىغانمۇ يوق، يەيدىغانمۇ يوق، ئىچىدىغانمۇ يوق. جېنىمىزغا ھەقىقەتەن پېتىۋاتىدۇ. مانا ئەتە چىقىمىز، ئۆگۈن چىقىمىز. چۈشتىن كېيىن چىقىمىز بىلەن كۈن كېتىپ بارىدۇ. سىلەرنىڭ گېپىڭلارنى ئاڭلاپ يېتىۋاتىمىز، مانا مىدىرلىماي ئۆيدە. بىزنىڭ ما ئۆيلەردە ئەر كىشى يوق، بىر ئايال كىشىگە تايانغان تۇرمۇش بۇ. بىزمۇ مۇشۇنچىلىك ۋاقىت.